تک‌نوازان، برنامهٔ شمارهٔ ۱۴۵. هنرمندان احمد عبادی و اسدالله ملک در این برنامه قسمت‌هایی در مایهٔ ابوعطا می‌نوازند. پایان برنامهٔ تک‌نوازان.